هاڻي نمبر ڇوري جو ملايان نڀاڳي جو يڪا پاور آف هيس. ها وڃيس ٿي ڪال. هلو اڇو نه ڇا حال آ ڪجھ آ اي نمبر يڪا پاور آف نه ڪندي گهر آئون ڦاٽي پيو منهنجو قرآن. پئسا ته لوڊ ته موڪليو هئمانء. ها ها ماني ڪرين پئي. صدقو وڃانء ڳالهائيندو ڪر مان تنهنجي ڪري سائين جو ڪڏهن ٻڪري الائي ڪاٿي ابا اهو لٺ کڻي ڦيرائيندو ٻڪرين کي ڇڏي آيم ۽ وڻ هيٺان ويٺم مان جهٽ جاني سان ڳالهايان. ها ٻي ڪنهن شيء جي ضرورت ٿي ٻڌاء اڳيري به ابا جي ٿيلهي کپايم چيومانس گم وئي. نه نه تنهنجي مٿان قربان آ سر به ڏيندومانء سر به چريو آ چڪان مان توتي. ها پوء ٻڌ شادي جي لاء ڇا ٿي چئين؟ پئسن کان تون نه گهٻراء توکي بابا مانجو ڪم آ توکي مان ڪم ڪار نه ڪرائيندم پينگهي ۾ وجهي لوڏا ڏيندومانء. ها پيء اچي مان چوان ٿو مر پئي ته شادي ڪرائي نه ٿو بندوق هڻان ته ڇا ڪيانس ڀلا. چئي چئي بيٺو آهيان ابا کي بابا شادي ڪرائي شادي ڪرائي منهنجي ڳالهه ٻڌي ئي نه ٿو. تون ته راضي آهين تو وارو پيء ڇا ٿو چئي. ها راضي آهيان. پيو آ ابا جو 1500 پلاٽ اهو کپرايانس ٿو. 3.5 لک تي تون پيء کي بيهائي 3.5 لک مان ابا کان وٺان ٿو. بابا 3.5 لک تو صافي توکي اسان ڏينداسين ۽ ڏاج ٻاج اسان پاڻ وٺنداسين. ها الله ۽ ها ڇا چاڙهيو هئي اڄ؟ ٻٽالو مار پنهنجي جاٿي ڪاٿي ٻٽالو اسان وٽ به ٻٽالو هيا. بندوق لڳي پڪو آ اسان جو پيء ٻٽالو جنهن مهل وڃي ڌڻي ٻٽالو ٿي وتيون ٿو اچي. چڱو ته مت ڪر ڪو هفتي هفتي تي مرغي ته کارائي. پئسا به جام اٿس پيٽي ڀري ابا جي پئي آ ته کارائي ڪجهه نه ٿو. هل ٺيڪ آ پوء شام وري ڳالهائيندومانء ها. واھ واھ ابا اچي اڄ هڪ ڪري ڪيان ٿو. ملڪيت جو وارث آهن مار پئي ته اڌي ڏاڙهي ٿي وئي آ شادي نه ٿو ڪرائي. پاڻ شادي هڪڙي شادي ڪيائين اها ماريائين وري هاڻي ٻي وتي ٿئين. ٻه ٻه شاديون پاڻ ڪيائين پوء پٽ تي ڪو احساس ئي نه اٿس. هو اڄ يار مون سان فون تي ڳالهايو. ميارون ڏئي چيائين مون ته ڏيکايو ميارون ڏئي چيائين مون ته ڏيکايو ابا اڃا نه آيو آ الائي ڪاڏي گم ٿيو. يار مون سان فون تي ڳالهايو ابا کي به ڊگهي لڍيا سڌي کنيو ٿو اچي الله خير ڪري اهو ماڏي سڌو ٿو اچي. ابا خوش آن؟ لعنت ٿي لعنت ٿي منهن ۾ ها. ڇو ڀا هرو ڀرو ڄڻي مان بکارو ٻارن جو هو ٻڪرين جو سڄو ڌڻ جيڪو آ ان هو ٿلهو وڏيرو ناهي پيپڻ کيرو ها ان جي فصل ۾ چرين ٿيون نڀاڳا نڀاڳا هو چنڊو اهڙو نڀاڳو آ نه وري ٻڪريون سڄيون جيڪو آ ني ڍڪ ۾ ڏيندو. بابا بابا. منهنجي ڳالهه ٻڌ نه. الله جو قسم گرم ٻڪرين جو کير پيئان ٿو نه اندر کي باهه لڳل آ ڇاتي ڇو نه ٿو ڪرائين. ٻڪرين جو کير ٿڌو ٿيندو آ تون رڍن جو ٺوڪين ٿو پيو گرم اهو هوندو آ نڀاڳا. اها به ڳالهه نه ٺهي هاڻي ڇاتي ڪرائي ٻيلي الله کي مڃ. اڙي اسان اڳي شادي ڪئي هئسي جڏهن اڇا پورهيا پئجي ويا ها اڌ ڏاڙهي اسان جي اڇي ٿي وئي پوء اسان کي شادي ملي تون ڪهڙو ڪو هٿن جو ٻار آن. ڪو پنهنجي پيرن تي بيهه، ڪو سوچ. هو ڳوٺ وارا چريا نه، فيضو جو پٽ ڪيترو ايترو اٺن سالن جو انهي شادي ڪئي، هو گئونسو واري ڇوري شادي ڪئي، 16 سالن جو به ناهي. بابا ننڍي عمر ۾ شادي ڪندا ته اهي ويندا ۽ ڳري ختم ٿي. ڳري ختم ٿي ويندي. تون اڃا ٻار آن، ننڍڙو آن بابا. مر پوء ابا اڇا ٿي ڪانه ٿي اسان جو. هاڻ اٿ تون وڃ وڃ ٻڪريون. اي ويٺي نه پي. ابا تيڏا تسان دا مٿا خراب هي ڪيا؟ ڪيا ٿيا هي وڏا؟ اي تيڏا ايڏا ڇورا ٿي گيا هي سڄا ٻڪريا ته ٿر سڄي زمين وچ لوسڻ کانگي ڪيون؟ ڪنهن جي رڍن الائي باقي. مان ته اهو بابا موڪارو هن جو مليان ٿو تئي سان ته بابا هو ٻڪريون وڃي ات گريون هي فون تي ڳالهائي ٿو. اڙي پوء ڇا بي زباني سردارن ايڏا بي بيا ٿا اچو. بي زباني سردارن. اڙي ڀوتارا ته آهستي ٻڪريون به تنهنجون. اي تيڏي مرضي ڪيا هي ابا شيطاني ڪريندا پئي پاڙي وچ اڇي ڏاڙهي تيڏي پيء the دا قدر ڪريندا پيائين. جنهن مهل آندا پيائين ميڏي زمين وچ ٻڪريان تيڏي چرديان پيان ڪيون؟ اهي لفظ مان کي ڪڍندو منهنجي پيء کي. توکي تيڪون ڪڍدا پيا. الائي متان منهنجي پيء کي ڪڍي ٿو وري. اڙي کاڻ گهٽ ٿي بابا ٻڪريون به اسان جون هيون وري اڃا ويڙهين به تون هنن سان ٿو ڀوتار بابا هي مهرباني ڪري اهو. ڇڏي ٿي هي ته ڇا بابا جي جهلي سي ته ٺيڪ نه ته ڍڪ اچ ڏيوانس. ابي بيجي بيجي ڇا تيرا يار پوء ڇا آهي. ته تيڪون ته لٺ هي ته ٻڪريان کون مار نه. هن کي ولو ڏي تون جان ڇڏائي پاڻ وڏان. ابا ڳالهه سڻ. ها. تون اسان جي پاڙي تائين ابي ڏاڏي تان تون راهه ڪئين ٿئي. بلڪل مين راهه ڪان ٿي. هتي ايڏا ڇورا ناجائزي ڪري ٿا پيا، هي ڏيجا ڏوجها چڪر هي ڏوڍا چڪر هي، انهن جا ٻڪريان اسان جي زمين وچ آندي پين. تيڏي عزت ڪريندي پيو اڇي ڏاڙهي اهي، سڀاڻي اگر ٻڪريان آيئي ته ڍڪ تي چاڙهي بابا ڳالهه ٻڌ تون هرو ڀرو ايڏو بي بجي نه وڃ، او بي زباني سردار آهين، مان ڪڏهن توهان جي گهر آيو آهيان؟ ڏيک. ڏيک اپڻي پٽ ڪو جهل موچڙي موچڙي ڪريندا پيئي. اي مائي بابا ڀوتار مان پاڻ هڻانس ٿو موچڙا تون دلجاء ڪر. هڻي اسان ويندي پيون. بابا خدا کي مڃ خدا کي مڃ اڳي مان کي پنهنجي پري جهنيا پيء شادي نه ٿو ڪرائي هرو ڀرو ماري ڇڏيندو مانء. اسان جا ڪهڙا ڪم شادي ڪراوئي نه ڪراوئي موڪارا ڪراوئي اسان جا ڪهڙا ڪم تون جن ڏي جن ٻڪريان کان ڍڪ ته چاول. او ڀوتار ائين نه ڪيو ڀائي ائين نه ڪيو. مالڪ آ پڻ ٻڪريون گهر ۾ گهريون ٿو ڪهڙو مان توهان جي گهر ۾ گهريو آهيان ايترو چڍرا چڍرا شيطاني ڪرائيندي پر سال به وڙهيا هئاسي اسان هو وڏيرا ماڻهن پوليس ۾ ٻڌائي ناس ڪئين لٺيون هئسي ان جي جمعدار کي رت ڪڍي هئسي نڀاڳا. گهر ۾ ته ڪو هجي نه لولو پچائڻ وارو شادي ڪرائي. هن کي تئو ملرائي ٻڪريون وڃي هليو هليون وڃن ايڏي ڍڪ ۾ اهو وڏيرو چٽن ۾ ڀرائي ختم ڪري آئونٺي سان شادي ڪندي چٽا. وڪڻ ٻڪريون ٻڪريون وڪڻ مان مزوري ڪري گهر هلائيندم باهه ڏيس. تون ٻڪريون ڪونه ٿو چارين وري تون مزوريون ڪندين ۽ پگهر وهائيندين. هيڏي تڪ شادي ڪرائي مان جي تون ڪمائي پوء ڏس. هو بک تي ماريندين پرائي ڇوڪري به. هي هي ڇوڪري بک تي مارائيندم مان آڌو منڊو آهان. هيڏي تڪ واعدو آ ٻوريون کڻي آڌڙا کڻي انهي مائي کي به پاليندم توکي به شادي ڪرائي ڇڏو. ها، تون اهڙو ڀلو مڙس آن، جيڪو ٻه ٻڪريون نٿو چاري سگهين، تون مائي به پاليندين، مان کي به پاليندين. تون گهڻيون شاديون ڪيون؟ مان کڻي کڻي ڏهه ڪيا. ڪيون نه، تون منهنجو پيء آن نه، مان به تنهنجو پٽ آهيان نه، پوء مان نه پالي سگهندم. تو ۾ اهي افعال هجن ها ته ڪريو ڪڙي تنهنجو موڪارو ڪري، تو ملائي ڇڏيان ها، شادي ڪيان ها، تو ۾ افعال ئي اهي ناهن. هل ٻڪريون ڪاهي وڃ، هل، هل، هل چنڊا، هل، هل، هل نڀاڳا ڀلا چنڊا. وڃان وڏيري کي وڃي ايلاز منٿ ڪيان اڇي ڏاڙهي سان، هي چنڊو وري. نڀاڳو اسان کي ويل ۾ وڌو. نين به سڄيون ٻڪريون ڍڪ ۾ اڳئين دفعي به 4 5000 ڀريا هن. اڃا مال پيو آ جام ماشاءالله ليٺوڙا کٽدا ئي نه هي چندو ڇورو وري ڀوتارا جو به هاڻي ٽائيم آ جو نڀاڳو وري ٿلهو اچي نه وڃي هاڻي 1000 رپيا ڏنامانس صبح. ڇا لا پٽ؟ ابا بسم الله. خيريت؟ فرسٽ ڪلاس. ڪيئن ليسڙا پچيا آهن فرسٽ ڪلاس. سائين هي لوسي وڻ آ بابا هوا جي ائين ڪيڏا ٿا وڃن. وڻ کي لوسي چئين ٿو. پاڻي ڪير ڏيندو آهي هنن کي؟ پاڻي مان هي تاڪي هيڏي ڏس. هيڏي تڪ با. هي ائين به ڇڙدا ٿا وڃن پنهنجي ليکي. هيڏي ڏس. ڇڙدا جو وڃن ٿا ڍيلي ايترا ظاهر ته ناهن نه مان ڏنا. هي بال پاڙي جا ميڙي ٿا وڃن نه. تون ڇا کان باقي آئون ٺيڙا بيٺو آهيان. پوء هاڻي هيٺ مٽي ۾ خراب ٿين ٿا. پگهار نه ڏيندومانء بند ٿي پگهار بس. نه ائين ٻچڙي والا ائين نه ڪر. ٻچڙي والا نه نه هن کي هن جي حفاظت ڪر صفا. هڪڙو هي ان ڏني فروٽ وارو آهي نه دڪان وارو وچ شهر ۾ بازار ۾. انهي کي صبح جيڪو هزار جا ليسوڙا ڏئي آيو مانس ۽ ڪلهوڪو بل چئي سڀاڻي ڏيندومانء ٺيڪ آهي نه ماما وري شام ها ماما ڪير آ ماما؟ ماما مان کيرو نالو آهي منهنجو ان فروٽ واري وٽ مان بيٺل آهيان هي مامي کان ڊيلي 1000 رپيا 2000 رپيا ڊيلي صبح جو کڻي ويندا آهيون شام جو پئسا ڏئي ويندا آهيون الله بچ هاڻي بچ لوچي. روز معنيٰ اهو ڪم هلندو آهي گهڻا ڏينهن ٿيا آهن؟ هفتو ڏيڍ ٿيو آهي ماما ماشاءالله ليسوڙا وي آء پي مٺا آهن هر ڪو تعريف ڪري ٿو هن کي شابس آهي ماما ٺيڪ آهي نه؟ ٺيڪ آهي ماما ٺيڪ آهي. هي به ماما چو ٿو پڪڙي. بيهه نه بيهه ٿورو روز وڪڻندو آهي تون. نه ڀاء ڪوڙ ٿو هڻي. هي پئسا مان ڏسان ٿو پيو ڪوڙ ٿو هڻي پيو. هي کير جا ڀاء. نه ليسوڙن جا ٿي ماما وري چيو ته هڪڙي ڀري ٻي پٽي ڏي. دڪان وارو به تون چو چوري جا کڻي ڪمائي. چوري ڇا جي هن چيو ڀوتار چيو آ وڪڻو. به مان فون ڪيان ٿو. ها پوليس کي ڇو ٿو تون فون ڪري ڇڏيون ٿا ڇا. پوي مالڪ آ پوء جڏهن وڏيرو بيٺو ته تون نه اچين ها نه. هي وڏيرو آ. ها. بيهو بيهه چوان ٿو بيهه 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 بيهه. ليسوڙا کپايو ها پپو منهنجو رول ته ڏي نه ٽول ته ڏي نه. تون چوري چوري ڪرڻ ۾ تون هتي گڏ شامل آهين هن سان. ماما مان کي خبر نه هئي ته هي تنهنجو آ بنگلو هن چيو اسان جو پنهنجو بنگلو آ ڊيلي ليسوڙا وڪڻي ڏي مان کي 2000 جا روز وڪڻي ڏيندو آهيان هفتو ٿي ويو آ. هو بادامن وارو وڻ کپائي ڇڏيائين، هو جيڪو آ صوفن وارو کپائي ڇڏيائين، هو انبن وارو کپائي ڇڏيائين، هن ته مان کي تباهه ڪيو آ جنڊي. تنهنجا جيڪي بادام آهن نه اندر جيڪو دڪان وارو ناهي ڪاڪو شيول مل پاٿاري بادام ان کي ڏيندو ٿي، شوف وري هو ناهي ملا ڪالو ٻرڙو شوف انهي کي ڏيندو ٿي، انب وري ان کي ڏيندو ٿي، مولائي کيرو ناهي ڇوڪرو انهي کي، مان کي چرو ليشورا ڏيندو آ، 200 رپيا هي خلچي ڏيندو آ، 100 رپيو ڏيندو آ دڪان وارو. تون سچو ماڻهو آ اڄ کان وٺي هي سڄو باغ منهنجو تون سنڀار ٺيڪ آهي نه 15000 تنهنجي مزوري آهي هتي ها نه باقي هن ڊگهي کي مان ٻوڙي کي جوتا هڻائي سڄا اگهڙايان ٿو پيو جيڪي به هي منهنجا وڻ وکيا اٿئي چوري ڪئي اٿئي نٿو ڇڏيانس پيو تون هتي سنڀاري ويهي رهه ٺيڪ آهي نه ٺيڪ آ ٺيڪ آ دندا ڪر مان وڃان مالڪ آ منا هاڻي مالڪ مالڪ آ تون ويٺو هجين ها ائين ڪر ڀيڻا واهه الله ٻڌي اٿئي اپاء ڪونه آهي ماڻهو آيو ٽانڊو کڻڻ ٿي بورچي ويو. هاڻي سائين اسان مالڪ آهون. آء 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 سڄي باغ کي ٻوهاري ڏيانس ٿو کپايانس ٿو بس جان ڇٽي او بسم الله ائين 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 مال ڪري نه اي تو وري وئي وري نخرا ڪندو هزار ڇو آندو ٿي دير ڪئي ٿي هاڻي مان مالڪ آهيان هو ايلاز ڪندو مان کي ڏسان باغ گهمي اچان ٻيا ڪهڙا ڪهڙا ڦل فروٽ بيٺا اٿس.